بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. پیارے دوستو، امید ہے آپ سب خیریت سے ہوں گے. اللہ سبحانہ تعالیٰ سے دعا ہے کہ وہ آپ سب کو اپنی حفظ و امان میں رکھے اور دونوں جہاں میں حیات طیبہ عطا فرمائے. اللہم آمین. اللہم صلی علی محمد عبدک و رسولک و صلی علی المومنین والمومنات والمسلمین والمسلمات. بسم اللہ الرحمن الرحیم. اللہم یا کثیر النوال و یا دائم الوصال و یا احسن الفعال. اللہم ان دخل الشک فی ایمانی بک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان دخل الکفر فی اسلامی بک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان دخل الشک فی توحیدی ایاک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان دخل العجب والکبر والریاء والسمعۃ فی عملی بک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان دخل الکذب وجر الغیبۃ علی لسانی ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان دخل الخطرات والوسوۃ فی صدری ایاک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان دخل التشبیہ فی معرفتی بک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما قدرت علی من امری فلم ارضہ ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما انعمت علی فعصیت ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما آتیتنی من نعمائی اللہم ما آتیتنی من نعمائک فغفلت عن شکرک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما ولیتنی من آلائک فلم اودی حقہ ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما مننت بہ علی من الحسنا فلم احمد کا ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما دیت من عمری بما لم ترضی بہ ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما اوجبت علی من نظر فیک فغمدت ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما قصرت عملی فی رجائک منک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما احطت علی سواک فی الشدائد ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ان استعنت من غیرک فی النوائب ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم انزلت قدمی فی صراط من غیرک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہم ما اصلحت سیئاتی بفضلک فرائیتہ من غیرک ولم اعلم بہ تبت عنہ و اقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. یا حی یا قیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجیناه فی الغم وکذلک ننجی المؤمنین. وزکریا زنادہ ربہ رب ذرنی فردا وانت خیر الوارثین. وصلی اللہ تعالیٰ علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وازواجہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.